السلام عليكم ورحمة الله وبركاته. اوقف الموصل الي ماخذها وين؟ اوقف الموصل الي ماخذها وين؟ الورد ما يرضى يقطع سنبله. اوقف الموصل الي ماخذها وين؟ الورد ما يرضى يقطع سنبله. روح لابن سعود قل له العب بعيد ولا يمد ايده بعد عن مو اله. اتخسى ما محتاج عفة قندهار، الموصل منور صباعه مشيله. تخسى ما محتاجة عفة قندهار، الموصل منور صباعها مشيلة. خاف قلالك مجاهد قشبراك سوى بعقلك إن ما تتخيله. السني والشيعي الجنو تطلب له ثار، والمسيح سوى تكتب مقتله. يا مفرق يا مفرق ما تسد لا والحسين، الزعل يومين ما نتحمله. خاف بعض صدق شوفنا بوقت الصلاة جتف اليمي ودي مسبله. يا غبي اسرائيل عندهم شغلوك، انت امثالك حمير المرحلة. بدلولك ورقولك سلحوك، مطمئنين برقبتك سلسلة. روح روح رجع حذحيتك على اليهود تبين اللي هي اداة مستعملة. يا غبي اسرائيل عندهم شغلوك، انت امثالك حمير المرحلة. بدلولك ورقولك سلحوك، مطمئنين برقبتك سلسلة. روح رجع لحيتك على اليهود تبين اللحية إذا مستحملة. خاف ما تعرف نروح اسأل أبوك، فكرة عالصلاة يعرف منهلة. كنت ذا بالنوم أمر بعينه طيف، يقعد من النوم يقرأ البسملة. أنا ذكره بخبر الما بيها باب، أنا ذكره بخبر اللي ما بيها باب، وشردة الخيل وبقايا الراجلة. أنا الأول وأنت من قامة أخير، وأنا ماضيك أعرفه بأكمله. الموت يعصرني نعم، مو حتى موت، حتى يشتم بي عبر المرجلة. الموت يعصرني نعم، مو حتى موت، حتى يشتم بي عطر المرجلة. جاي نبرد لك صدق؟ لا أنا أجيك. جاي نبرد لك صدق؟ لا أنا أجيك. شرك جبته أريد أستقبله، عندي ضربة ابو فاضل من زمان قال لطيها القرايب حرمله. انا اللي انشد بالصلح رائد خضار، وانا اللي يسموني راعي الاوله. انا اللي محجب القنابل والضلوع وقامت تسميني اخويا القنبلة. من فرس صاحت ملائكة السماء، الظهر اهل العرض عندهم مشكلة. تاخذ الموصل عفة وانا ابن ابوي من نرد خالي شقل لكربله. الدار تلقى رعت يوم الحساب، الله لا يبخل عليه بمسألة. كفتك كفت وذا لا هم اروح امد ايدي واذي بالزلزلة. والسلام عليكم ورحمة الله وبركاته.